جوان ہک رہندا دبئی، توں جیلے ول آئے پچھاں آ کے اتھاں جیڑھا نا شروع کر ݙتس۔ مطلب جوس والی دکان تے ونڄا، جوس جیلے پیوے تے ادھا پی کے رکھ کے چھوڑ کے لڳا ونڄا۔ بوتل پیوے، ادھی پی کے رکھ کے لڳا ونڄا۔ ہک جوس والی دکان تے ڳئے، اتھاں ݙاڈھی سونہہ سنڄاݨ ہس، اوں آکھیا یار کتھاں؟ اوں آکھیا دبئی، اوں آکھیا فلاں، بتا ہر ڳالھ دا۔ اوں آکھیا ایویں میݙا پتر نے، میݙا ہر حال پتر۔ اوں آکھیا یار چھوڑ ایں ڳالھ کوں، اے ٻہوں ٻہوں اوکھا کم ہے، ایکوں پرے کر۔ اوں آکھیا نہ سئیں نہ، میݙے پتر کوں تاں لازمی نے، لازمی نے۔ اوں آکھیا چلو، جیلے اوں زیادہ رچ کیتا ہے، زچ کیتا ہے، اوں آکھیا اچھا چلو ڄل گھن ڄل۔ بھیڄ نہ تاں میں کیا ہوں، 4.5 لکھ بھرے، او نال گھن ڳئے، اتھے جیڑھا کم ہئی، او تریجھی ݙینہوار خیر نال ستے پئن دھمیاں گھر آ کھڑے۔ اوں کوئی مرے، اے کیا ہے؟ اوں آکھیا ایویں معاملہ تھئے تے میݙا کم نہیں، میں توبہ، بس تساں بابا کنے پچھو ہی نہ میں نال کیا گزری ہے۔ او تاں جیلے ولے تاں ڈھائی ترائے مہینے بعد جوس والی دکان تے ڳئے کہ ہاں بھئی تیں جو بھیڄا ہا تے توں مرے ادھا جوس کھڑا کے، میں سمجھا تے پیسہ ڈھیر ہے۔ یار ادھا جوس کھڑا کے لڳا ہے ویندا یا موٹر سائیکل تے کک آپ نہیں مریندا، بائیک مرویندے۔ تاں اوں آکھیا ایندا کیا ماجرا؟ دروہی من اے تاں ݙس۔ اوں آکھیا ایندا ماجرا اے ہے، جیڑھی میں بوتل پیندا ٻیٹھا ہوں تاں میکوں خیال آ ونڄے پچھے دبئی دا، اڳاں میݙے اندر گھٹ نہ ویندا۔ جے جوس پیندا ٻیٹھا ہوں تاں خیال آ ونڄے، اڳاں میݙا گھٹ نہ ویندا۔ تے کک، اوں آکھیا کک دا ماجرا اے ہے جو او اتنی انہاں پھینی ماری ہے، میں کہاں کک لڳدی نہیں، مجبوراً جیڑھا بندہ ٹکر میکوں آہدا یار کک مار ݙے۔ کہیں کوں ݙیکھ کے، کہیں دی چوپڑی روٹی ݙیکھ کے اپݨی سکی نہ ونڄاؤ۔ آہدے بھئی اوہا ہی کھاوݨی ہے، پوچ یا چوپڑی کھاوݨی ہے، ایں نہیں ہوندا رہندا۔